اتھے بہندے، ساڑے نال کیا ظلم ہونے لگا، ایک پونڈ نہیں، نہ سوئمنگ پول ہے، اتھا نہانا نہیں بنیا۔ اے منڈا گڈی ٹرائی کرنی تے کوئی کیا شروع ہو گیا۔ یہ تو کوئی نہیں۔ ہور کرو، ٹھیک ہے۔ تے اور کیا بانا چاہنے ہو؟ بانا چاہنا، بخشو اساں کی۔ ووٹ کے سے نہ رہیا کرو۔ ووٹ نہیں کیا سیو نہ کچھ کرو، اتکو ساری دنیا نکنی ہے، ہر ویلے ساری ماں بہن کرنے، کچھ شرم کرو یرا۔ مہربانی، ہتھ جوڑنے ہیں۔ اس ویلے اساں موجود ہاں جناب فیض پور شریف بازار وچ، تے اساں اسپیشل جیڑی دعوت دتی سی جناب جبار بھائی، شوکت شوقی بھائی، مڑی اس تو بعد مولوی مجید ہوراں دتی سی اور پوری تاجر برادری دتی سی۔ انہاں نے کوئی مسئلے مسائل سن جناب، تے میں آخیا نے جناب تساں اپنے یوٹیوب چینل پر ہائی لائٹ کرو، تے اتھا اچھو جناب۔ تے اساں اج ہن اس ویلے انہاں کول پجی آئے جناب، تے اساں پہلے مولوی مجید ہوراں پچھنے آں کوئی چند سوال۔ السلام علیکم مولوی صاحب۔ جی، وعلیکم السلام، سفیان صاحب، ٹھیک ہو؟ تے کیا مسئلہ سی مولوی صاحب، تساں بس نہیں تساں یاد کیتا؟ سفیان صاحب، سر بہت شکریہ، تساں آئے ہو، تکلیف کیتی ہے، تساں کی بہت شکریہ سر، مہربانی۔ تے جناب، مسئلہ اے سی بھائی، اساں نی اے روڈ ہے، فیض پور شریف سے جندہ ہے، جنڈواری تک روڈ جانی ہے۔ اگے بنتی ہے روڈ، چمیری چوک ہے، اتھے تک یہ روڈ اگے نہیں بنتی۔ ساڑا مطالبہ یہ ہے کہ روڈ گڈی گزرنی ہے، کوئی موٹر سائیکل گزرنا، تے رستہ بالکل خراب ہے۔ بلکہ خراب اتنا ہے بھئی پانی کھلتے آئے، 10 10 انچ، فٹ فٹ پانی کھلتے آئے، تو گزرنا بڑا مشکل ہے۔ تے برائے مہربانی اس نے توجہ کرو، بجائے اس نے کہ ایکشن کمیٹی ہر کم اٹھی تے جناب عالی دسا وی ساڑا اے مطالبہ یا مسائل نے عوام نے۔ تساں جناب عالی جڑے اتھے جڑے ذمہ دار ہو، ادارے ہو، تساں خود تکو، خود اس نا پر نظر ثانی کریا کرو تاں جے عوام نے مسائل حل ہون۔ ٹھیک ہے، اساں نا یہ مسئلہ کافی بڑا مسئلہ، اساں روز یہ تکنے پہ لگے ہوئے، اس نا کوئی حل ہوسی، شاید اج ہوسی، کل ہوسی، پر اجے تک اس نا کوئی حل نہیں ہویا۔ تے اس مہربانی ہے تساں نی، برائے مہربانی ہے تساں توجہ کرو اس نے پر، تکو سنو، بجائے اس نے کہ اساں خود دکاندار رلی تے اس نے پر بجری پاں یا اس کی صحیح پدریاں کراں، تے دسو پھر اساں کی تساں نا کیا فائدہ؟ لہذا اس مارے تساں کی خود چاہیے بھئی اس نے پر تساں غور کرو، تکو سنو، اتھا عوام نا کتنا بڑا مسئلہ۔ پوسٹ آفس ہے یونین کونسل فیض پور شریف نا، بینک ن دو، الائیڈ بینک، بی بینک قریب ن۔ اتھوں رستہ گزرنا، بندے اتھا اچھنے جانے نے، سو مسائل نا، بازار وچ بندے کے اچھنے واسطے صارفین یا بازار وچ کسٹمر اچھنے، جڑے دکاندار اچھنے، انہاں واسطے مسائل ہن۔ تے اس مارے اے فیض پور شریف نی بازار نی، اے مین روڈ ہے، لہذا اس نے پر کوئی نظر ثانی کیتی جائے، اس کی ریپیئر کیتا جائے، بنایا جائے، مہربانی ہے۔ اس تو بعد کیا کہ پہلے اتھا خبراں شبراں چلیاں جی فیض پور شریف نی روڈ مکمل ہونے پر مبارکباد پیش کرتے ہیں چوہدری قاسم صاحب کو، فلاں فلاں، مطلب ہے کہ وہ میں یہ گل آخنا، مبارکباد ضرور پیش کرنی چاہیے ہے اور تکنا چاہیے بھی واقعی کم مکمل ہویا یا نہیں ہویا۔ ٹھیک ہے، اس طرح خبر نہیں لانی چاہیے۔ اے اور روڈ بننے تو بعد اس نا بھی اسیں بڑے انتظار سی بھئی اے بھی شاید درست ہوئی جاسی، بنی جاسی، پر اے اجے تک نہیں بنتی۔ بورڈ جو کیتا ہے، چمیلی چوک تک یہ روڈ نامکمل ہے۔ ٹھیک ہے، ساڑا مطالبہ بھائی اس کی فی الفور مکمل کیتا جائے۔ برائے مہربانی کیا کہ رستے وچ کافی دشواریاں، نمازی اچھنے، نمازی اگر جانے مدرسے نماز پڑھنے واسطے جناب، انہاں نے کپڑے بھی خراب ہونے ہیں، طالب علم جانے انہاں واسطے خراب ہونے ہیں، اور باقی کوئی بھی اتھوں گزرنا بڑے مشکل نال گزرنا، کیاں کہ ظاہر ہے رستہ ہی ہے، مین روڈ ہی ہے، چکسواری جانے نہیں اور رستہ ہی نہیں ہے، تے بڑی پرابلم ہے۔ تے برائے مہربانی اس پر نظر ثانی کرو، ساڑا یہ مطالبہ۔ شکریہ۔ تے شوقی بھائی، تساں کوئی پیغام دینا چاہو انتظامیہ کی اور جڑے ساڑے چینل پر تکنے والے بندے؟ پیغام یہ ہے سرکار، انتظامیہ کی کسے حل کڈو۔ چاچا لیبر چاچے تکی کے لوگ کیا ہے؟ چاچا میں جناب، میں بیان ٹھوکی دلاسا، میں چھوٹا انجن آنی دیا۔ کوئی حل نہ چاہیے۔ ہاں، چھوٹا انجن آنی دیا۔ لہذا ہن اساں اپنی مدد آپ بنا۔ چاچا، تساں اتھوں گزرے ہو، تساں دسو کہ سڑک دی کیا پوزیشن ہے؟ پوزیشن بہت سوہنی۔ ایک منٹ ذرا کیا کریے؟ وہ انے تے نہیں نا۔ یا جڑا یہ ہے، آنے والا، اس کی نظر گھٹ ہے۔ جی، جی۔ بڑی ماوڑی گرمی کہہ لائی ہے کہ یہ زیادتی نہیں ہے۔ وہ بشارت ایڈوکیٹ والا جی، فیض پور شریف وچ کم ہی کوئی نہیں رہے۔ تے یہ کیا ہے؟ ہن اساں اپنا مسئلہ آپ بناؤ۔ مسئلہ ہے۔ ہاں۔ اساں اکٹھے ہیں، اساں اکٹھے ہیں۔ اتھوں بندہ نکلنا، مین روڈ ہے، زیادہ نہیں۔ زیادہ فرنٹ پر ہے۔ اس نی حالت۔ اس نی خستہ حالی اساں اس بیان صاحب کی ہر کم اساں اپنے فنڈ نال کرنے آں، تے انہاں نے کیا فائدہ؟ اسے بازارا اچھی کے انہاں میٹنگاں کرنیاں۔ پھر اساں نے بڑے کم کرائے ہن جی۔ تے ہن اساں اپنے فنڈ آپ اکٹھا کری کے بنا۔ لہذا 10، 15 دیہاڑے ٹائم ہے، اگر سو حل ہوئی سنا ٹھیک، نہیں تے اصلی مطلب آپ اساں آپ بنا ساں۔ آپ پیچھے جاؤ نا، ویڈیو بناؤ۔ تے پھر تکساں کڑا میٹنگاں کرنے تے کڑا کم کرنے۔ اے تکو جی یار، اے گزری رہے چاچا، تکو جی پانی نال۔ اے موٹر سائیکل ایک ہور آئی رہیا ہے۔ عوام واسطے کتنے مسائل ہوندے ہیں۔ بہت شکریہ استاد۔ ذرا ٹائم انہاں کی دینے آں، اگر نہیں، پھر اساں تاجر وی آں، عوامی ایکشن کمیٹی نے نمائندے وی آں، پھر اساں آپو حل کڈی گھنساں۔ بڑی مہربانی۔